يوم الخميس المصادف 10/12/2015 عملية تجربة ميدانية لفحص الدرع الواقي الحديدي ما بعد الصناعة في معاملنا كوجبة تجريبية. رياض عبد الحسين، معاون مدير عام الشركة العامة للصناعات الجلدية. بس اخذ الوضع. سدد وصوب حسين. ما قلت ما تأشر هسه. كاميرا منا خلي الصوت. هو راح يشتغل. سدد. شغله شغله. لا حسين، انتظر حسين، انتظر، دا ندخل بالكاميرا، بس ندخل بالكاميرا، انتظر حسين، الكاميرا توصل. يلا ابو سجاد. محمد اخذ يسرى محمد. بس المسافة. يصور بعد شو اسمه حد يصور. بسم الله الرحمن الرحيم. تم نجاح عملية الفحص التجريبي للدرع الواقي بمسافة 12 متر ببندقية كلاشينكوف، وهذه الإطلاقة، تلاحظ الإطلاقة ولا يوجد أي أثر للاختراق. بس الرصاص طلع. نجاح كامل 100%، لا يوجد أي أثر للاختراق، مع العلم المسافة 12 متر فقط. بس الرصاصة. بندقية كلاشينكوف. تم استخدام بندقية سلاح كلاشينكوف.